ٺر پٽ ٺر، ٺر پٽ ٺر. ههڙ عشق، عشق رڙ پٽ رلائي ڇڏيئي. زهر پياري ڇڏيئي، پٿر هڻائي ڇڏيئي، آخر ۾ برنال هڻائي ڇڏيئي. کاري جي هيٺان لڪڻ جي توکي مٺو ڪهڙي ضرورت هئي؟ پر چلڪڙي ته آزاد هئي نه، پنهنجي ماء کي چئي سگهي پئي، او منهنجي اڌي امان، هن کاري جي هيٺان منهنجي محبت لڪيل آ، گرم پاڻي نه هار، ادا! ساڙي وڌئين. واچرئي! ڪهڙو؟ اي ڏس، پاڻ کي مڙس ماڻهو ٿا سمجهن. برنال واري کي ڏسي بانبڙا ٿا پائين. چلڪڙي چلڪڙي او چلڪڙي. ڪير آ؟ چلڪڙي مان آهيان مٺو مٺو چلڪڙي مٺل. مان چوان ته پري ٿي. اهو به خوشي هو. ڪو به ناهي گهٽ. چلڪڙي روڪي روڪي چري. پنهنجا سڃاڻ پنهنجا سڃاڻ. هتي چوٽ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. ڏاڍي اسپيڊ ٿئي ڏاڍي اسپيڊ ٿئي. اڙي چري مان آهيان مٺل مٺل. ها تو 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 مٺل آ پوء اهو پنهنجو ڀولي جهڙو حشر ڇو ڪيو اٿئي؟ ها هن مٺل کي تو واري ماء ڪري ڇڏيو آ ڦٿل. بس بس هاڻي اها روئڻ جهڙي شڪل نه ڪر. اها ڪهڙي حالت ڪئي اٿئي ۽ برنال ڇو هنئي اٿئي سڄي جسم تي؟ اها حالت مون ڪئي آ پنهنجو پاڻ سان. اها توهان ٻنهي ماء ڌيئن ڪئي آ مون سان. هڪڙيء دسيو، ٻيء ڌوڻيو آ. مٺل مٺا، مان ته توڏي معافي پئي وٺڻ آيس نه، پر تنهنجو اهو روپ ڏسي منهنجا ته پير بيٺا ئي ڪونه، منهنجو ته هانء ڪڍيو هيئي نڀاڳا. ڪوڙي آهين تون، ڪوڙ ٿي ڳالهائين. پنهنجي ماء کان نٿي ڊڄين، پوء ته تون ديو کان به ڪونه ڊڄندي هوندين، ڇو ته مان ته آهيان برنال وارو ڀولڙو، هه نه؟ ڪڍ ڏند ڪڍ، هه نه؟ ڪڍ ڪڍ ڪڍ. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ اٿئي مشڪرن جو. ڏاڍو پيرن پيٽ ۾ سور ويهي ڇڏيو اٿئي پيرن ۾ به. مشڪرن جو. ڏاڍو ڪمائيندي اسٽاپ تي وڃي بيهه. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.